أبي صحفت قوامت الأخ إيرترا ودو حورات هاجرات أبستخيد السنة سرعات إيرترا مس هاجرة سانت لوسيا علاو دبلوماسيا وركب جميرة اتن زيادة طبق متأثرن حبراو معبالن نزولو توفاينت زملكت يستبهال سمع بوغان إيرترا بقواميت وكيل إيرترا ودو حورات هاجرات أمباسادر صوفيا تسوماريام كفر من كله بوغان سانت لوسيا دما قواميت وكيل اتهاجر أو ودو حورات هاجرات أمباسادر منيسا رامبالينيا فريماتو كلتي النسمع زفرم أمباسادرات اتحاد الشركات أبهلتاتن تاريخن بهاجتاتن كلتي هاجرات نحاد حدكا زحاشة مرد أنا مهناس دليت زنس أبارق مخانو كجالس أنكلوا اتي زحية متأثر بفلاي دما أبكم نجري تمرتي توريزمن زلق لمعتن زأمسلو مدايات زمدنا تاتم بخلتاو من قدي نمسوقام عدلات نمهدساس من قد كخفت مخانون تسفى انجليزان هاجر سانت لوسيا أما برقاو بحر كاريبيان تركب بما يستخبت نيشتي هاجر كوينا قدم حجقا مس إيرترا دبلوماسياو زمدنا أيتسانحان بس حجب أمباسادرات نكلتين هاجرات تفريمو زولس معدما إيرتران سانت لوسيان بوقع دبلوماسياو زمدنا جميرا علوا حلافي كفل سبورت منستر زينا إيرترا فلوت غازتنيا تسفالدت مبرهاتو منستر زينا إيرترا وكيلو كاب 26 حملة كساب 11 نحاسة كلتا شحن عيسان 4 نابتي باريس التخيدن مبال 33 وددر أولمبيك دحر مخادو أبزوان أب نروي عقبة حتيتو كمزلو أمونات منجتات كابت بوتا نمع كان زينا BBC أرقاقيتهم تسفالدت مبرهاتو ولوكا أبزوان أب نروي عقبة انتحتتن ندحنتو كابسب تخويل انتهالوان جينا سقات يسمعو كمزلقن اتم قربتو بتوساقي نمع كان زينا BBC أفليت أمالو دحر وددرات أولمبيك دهايو زتفأ تسفالدت مبرهاتو نهالواتو يخون كنتاتو أم حبراو مرخبيتات زتفلاليه قمتات كوهاب كمس أنحي فلات مع كان زينا BBC حج زرقي حواب زلو حبريتا دما فلوت غازتنيا تسفالدت مبرهاتو أب نروي عقبة حتيتو كمزلو أرقاقيت إيلو أب نروي زرخبوان نقودايون كنتاتن زكاتاتلو زلو عرقتو مع كان زينا BBC بزهابو حبريتا مسرت تسفالدت مبرهاتو ندحنتو كبليو كاب فرنسا وصيو موداتا أب نروي عقبة كحتتا قديد زلو إيلم عبت فلاتنات كاب زلوهم إيرتراوያን ጋዜጠኛታት ሓደ ዝኾነ ተስፋልደት መብራህቱ ነካላይ ደረጃ ትምህርቱ ኣብ ኣስመራ ቤት ትምህርቲ ኢብራሂም ሱልጣን ድሕሪ ምዛሙ ብ1999 ምስ ኣባላት ታሽዓይ ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ናብ መደበር ታዕሊም ሳዋ ወሪዱ እኳ እንተነበረ ናብ ዩኒቨርሲቲ ኣስመራ ዝእቱ ነጥቢ ስለ ዘምፀ ን4 ዓመታት ኣብቲ ዩኒቨርሲቲ ብዓውደ ጋዜጠኛት ተማሂሩ ኣብ 2003 ቀዳማይ ዲግሪ ረኺቡ እዩ ተስፋልደት መብራህቱ ኣብ ሚኒስትሪ ዜና ንልዕሊ 20 ዓመታት ዝሰርሐ ምኩር ጋዜጠኛ ስፖርት እዩ ኣብ ሚኒስትሪ ዜና ኣብ ስርሓሉ እዋን ኣብ تلفزيون إيرترا دمص حفاش إيرتران غازيتا حداث إيرتران كمان باب زينا عدالاو مدب سبورت عدالاو أغرابن مدب دكتورات أب ستوديون كالوت مدباتن كوينو كسرح تسأنيحيو بجاكازي بولكو أبتا بتوبو إيري انترتينمنت تفلت نا يوتيوب چانلن كالوز التفلاليا چانلاتن مسوباتن سألوتن سنت ببنياتاتن كومون تعواتك أطاليا ماليا تور دي فرانس كل التشحين عسان 4 بينيام جرماين أولمبيكاو أتلت زرسنا يتادسة أولمبيكاو تقدمي دانيال تغلا هيمونوتن كالوت بروفيشنال سبورتنياتاتن مدبات بمسرح عبي شم أتريس أنيحيو مع كان زينا BBC بتوسخي تسفالدت مبرهاتو أب يوتيوبن كالوت مع كان زينان نشجر إيرتراوين سبورتنياتات أبزك على حلو كبابلات صاتا منقس إيرترا صاغطن مفرحن يقاطمو كم زنبره اترخيبه زبلو تحبريتا كم زرد قليص على ጋዜጠኛ ተስፋልደት መብራህቱ ኣብ ኤርትራ ብዝነበረሉ ግዜ በተደጋጋሚ ማእሰርቲ يقاطمو كم زنبرن ብፍላይ ድማ ኣብ 2012 ኣብ ቤት ማእሰርታት ዓዲ ኣበይቶን ማይስርዋን ንኣስታት ሓደ ዓመት ከም ዝተኣስረ ጸብጸባት ይረድኡ ከም ዝከር ቅድሚ ሕጂ ወና መስከረም 2019 ን15 ዓመታት ኣብ ሚኒስትሪ ዜና ዝሰርሐ ሓላፊ ክፍሊ ስፖርትን ቴሌቪዥን ኤርትራን ዝነበረ ጋዜጠኛ ክብረ ኣብ ተስፋ ሚካኤል ንሚኒስትሪ ዜና ኤርትራ ወኪሉ ካብ 19 ክሳብ 31 ነሐሰ ኣብ ሞሮኮ ኣብ ዝተኻየደ መበል 12 ገጠማት መላ ኣፍሪቃ ከጸብጸብ ድሕሪ ምኻዱ ዕቁባ ከሓትት ካብ ሞሮኮ ወፂኡ ናብ ሳልሳይቲ ሃገር ከም ዝኸደ ዝዝከር እዩ فلوت دراسن ترجمن دانيال سمرة تسفاي عود شلمات مجلس حسابات بين إيرترا كلت تشحن عيسان 4 كوين مرقحو تتكلم من قد مربب حبريتو قاليحو دانيال نزع متاوز وهاب شلمات زت تعوته حلوتها ورق اويت جرب تبل عباي تاريخاويت لب ولا داويت مصحف كبس راحت ماركت وين زرع عمت فلسفناويت مصحف دبداب بيتات سيطان كومون اتي عجون قليت لقول انينا قرقره تبل ابستفلالي اوانات نصحفه مع قصات زاكبت مصحفون بحفشه اب قانقان صن صحفن تግርኛ
ዝገብሩ ዓብይ ነባርን አብርክቶ ምዃኑ ፔን ኤርትራ ሎሚ ኣብ ዝርግሑ ሓበሬታ ኣፍሊጡ ዳንኤል ሰመረ ብፍላይ ካብ 2008 ናትሒዙ ኣብ ስነ ጽሑፍ ኤርትራ ዘይሃሰስ ኣሰር ዝገደፈ ምዃኑ ዝገልጸ ፔን ኤርትራ ስራሕቱ ንፖለቲካዊ ማሕበረ ባህላዊ ሃይማኖታዊ ደረታት ሰጊሮም ነቐፍትን አንበብትን ብማዕረ ዝማርኹን ንጽኑሕ እምነታት ኣተሓሳስባን ዝፈታተን ዓሚቕ ትሕዝቶ ዘለዎምን ምዃኖም ይጠቅስ ኣብዚ መብዛሕትኡ ግዜ ምፍራይ ፍልጠት መንግስታዊ ቁጽርን ሳንሱርን ተሓኒቑ ኣብ ዝድረተሉ ተሃዋሲ መድረኽ ጽሑፋት ዳንኤል ትብዓትን ናጻ ኣተሓሳስባን ዘንጸባርቑ ምዃኖም እውን ኣመልኪቱሎ እታ ፍልቲ ዓባይ እትሓላው ወርቃዊት ገረብ ዘርእስታ ንሰውሮ ኤርትራ ማእከል ዝገበረት ኣብ ታሪኽ እትሰውራን ውልቃዊ ተመክሮ ደራስን ዝተመርኮሰት ታሪኻዊት ልብወለድ ነቲ ብመንግስቲ ኤርትራ ዝቐርብ ዓብላለ ትረኻ ትበድህን መእረምታ ትገብርን ምዃና ይንገር ብጀካዚ እታ መጽሓፍ ነቲ ዓብላለ ትረኻ ትነቅፍ ጥራይ ዘይኮነት መለሳን ብዙሕነትን ኣብ ታሪኽ ሰውሮ ኤርትራ ዝፈጥር ትረኻን ገለጻን ኣጠማምታ ትፈጥር ምዃና እውን ብሰፊሑ ከም ዝእመን ኣብ ዝመርበብ ሓበሬታ ተገሊጹሎ ዳንኤል ሰመረ ተስፋይ ኣብ ኣስመራ ዝተወልደን ዝዓበየን ኮይኑ ካብ 1969 ክሳብ 1974 ኣብ ትሽዑ ዩኒቨርሲቲ ቀዳማዊ ሃይለ ስላሴ ዝበሃል ዝነበረ ናይ ሕጂ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ሕጊ ከጽንዕ እንከሎ መወዳእታ 1974 ናብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተጸምቢሩ ካብ 1992 ድማ ኣብ ስደት ጀርመኒ ዝነብር ዘሎ نعمة 2024 ምስ ማሌዥያዊት ጋንታ ትራንጋኖ ሳይክሊንግ ቲም ብምዃን ዘሕለፈ ኤርትራዊ መርሃዊ ቅዱስ እስጳኛዊት ክለብ ቤርጎስ ቢኤች ክሳብ 2026 ምስኣ ክጻወት ከም ዘፈረመቶ እታ ጋንታ ሓቢራ ምስ ደቡብ አፍሪካዊት ክለብ ኤምቲኤን ኩቤካ ድሒራ ዳይሜንሽን ዳታ ዝተባሃለት ንመጀመርታ ግዜ ኣብ 2015 ምስ ዳንኤል ተክለ ሃይማኖት ብምዃን ቀዳሞት ጸለምቲ አፍሪካውያን ኣብ ቱር ደ ፍራንስ ዝተሳተፉ ክኸውን ዝኽኣለ መርሃዊ ቅዱስ 9 ግዜ ኣብ ግራንድ ቱራት ማለት ቮልታ እስጳኛ ጂሮ ኢታሊያ ቱር ደ ፍራንስን ክወዳደር ዝኽኣልን ን8 ዓመታት ምስ ክለባት ወርልድ ቱር ዝተወዳደረን ምኩር ተቀዳዳማዮ መርሃዊ ቅዱስ ምስ እስጳኛዊት ፕሮቲም ቤርጎስ ቢኤች ድሕሪ ምፍራሙ ናብ ፕሮፌሽናል ቅድም ብሽክለታ መምላሰይ ሕጉስ በክለብ ቤርጎስ ተዋሂብኒ ዘሎ ዕድል ተጠቂመ ዓቕመይ ከርኢ ምባሉ እታ ክለብ ኣብ ትዊተር ሓቢራ መርሃዊ ቅዱስ ምስ ዳይሜንሽን ዳታ ማለት ኤምቲኤን ኩቤካ ካብ 2014 ክሳብ 2017 ድሕሪ ምጽዋቱ ካብ 2018 ክሳብ 2021 ምስ ካዛክስታናዊት ክለብ ኣስታና ክጻወት እንከሎ ካብ 2022 ክሳብ 2023 ድማ ምስ ኣሜሪካዊት ጋንታ EF ኤዱኬሽን ብምዃኑ ኣብ ውድድራት ወርልድ ቱር ተሳቲፉ ኣብ 2023 ምስ ኣሜሪካዊት ጋንታ ዝነበረ ውዕል ድሕሪ ምዛሙ ምስ ማሌዥያዊት ኮንቲነንታል ጋንታ ትራንጋኖ ሳይክሊንግ ቲም ብምዃን ኣብ ዓመት 2024 ዓበይቲ ዓወታት ክሓፍዝ ክኢሉ እዩ መርሃዊ ቅዱስ ኣብ ዓመት 2024 ምስ ትራንጋኖ ብምዃን ኣብ ፕሬዚደንሻል ሳይክሊንግ ቱር ቱርኪ ኣብ ብጫ ማልያ ካልኣይ ኣብ ዙር ኩማኖ ኣብ ብጫ ማልያ ካልኣይ ኣብ ዙር ጃፓን ኣብ ብጫ ማልያ ካልኣይ ኣብ ቱር ባንጊዋንጊ ከኣተዓወተ ብጫ ማልያን ኣንበሳ ዓቐበን ብምዃን ድሙቕ ዓወታት ክሓፍዝ ክኢሉ እዩ 2022 ከምኡ ድማ 2028 ሻምፒዮን ኤርትራ ክኸውን ዝኽኣለ መርሃዊ ቅዱስ ኣብ 2019 ተዓወቲ ብጫ ማልያ ናይቲ 2.1 መዐቀኒ ዘለዎ ኣብ አፍሪካ ኣብ ቅድሚ ዝስራዕ ዞር ሩዋንዳ ኮይኑ ነይሩ እዩ መርሃዊ ቅዱስ ኣብ ወርልድ ቱር ኣብ 2017 ኣብ ቮልታ እስጳኛ ኣብ 5 መድረኽ ምስ ዳይሜንሽን ዳታ ብምዃን ካልኣይ ዝወጻሉ ዝበለጸ ናይ ወርልድ ቱር ዘመዝገቦ ደረጃ እዩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም